اي سيٺ، اي ڪٽو ڪڄاڙي لاء کنيو آهي؟ اي سرا، سڻو آيم ته امداني پئي جڙي. هڪي ڪارنڊ تي سڄو ڪڻڪ جو ڪٽو. اي امداني واري ڪڻڪ ته جڙي پئي. اي پر تون وڃي قطار منجهه بيهندين، اي اڀو ٿيو پيو هوندين، اي ماڻهو ڪين کلندئي؟ اي ڇرا، ماڻهو منهن مٿان ڪڄاڙي لاء کلندا. اي هي ڪڻڪ ته غريبن جي آهي. اي تون لکين روپين جو مالڪ، اي تو کي امداني وٺندي اي ڦڪائي ڪين ٿيندي؟ اڙي هن ۾ ڦڪائي ڪڄاڙي لاء ٿيندي؟ تو جو دماغ خراب آهي ڪا؟ اي سيٺ، اي هو وقت به تو کي زاد هوندو، اي جڏهن تون امداني ڏيندو هئين. ها ها زاد آهيم. پوء؟ اي هيڪي ڪارڊ تي هيڪي ٻوري ڪڻڪ جي هوندي هئي، اي تون پنج سير ڏيندو هئين. اي زاد آهي. ها ها زاد آهي زاد آهي. تون هاڻي هل هٽ تي، ماڻهوء کي هلي وکرين ڏي. روبرو ٿو کوٽي ڏيم. له مون کي سمجهائي پيو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.